جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم عشاء نماز پہ تاخیر وانت۔ دوستی بو کہ چیز ببی، بلے ہم یعنی امت ءَ را حسب حال گنجائش ہا۔ وقت داخل بوت نماز وانت، کموکے جاپ دات و نماز وانت، کموکے رندتر پروا نے۔ وكان يكره النوم قبلها۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ہچ وش نہ بوت و پسند نہ بوت اے خبر کہ عشاء نماز وانگا و پیسر کسی بوپسی۔ سی واب کپی ہزار مراد نماز کہ اشی وانگ و پہ جماعت وانگ تمامی شپ نیمہ عبادت مٹ۔ کسی کنچو وسپیت پہ غافلی و بے حالی گوازینیتی چہ اے نعمت بے بہر بی۔ دو چیز جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دوست نہ بو عشاء بابت ءَ و یک چیزے دوست بو۔ آئی کہ دوست ات، آ اش ات کہ يؤخر العشاء، کموکے عشاء نماز تاخیر بکن۔ و چیزے کہ دوست نہ ات، اش ات کہ يكره النوم قبلها، چہ عشاء نماز پیسر وپسگا را رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسند نہ فرمائیں۔ والحديث بعده، عشاء نماز و رند پد دیوان دری، اے ہم اللہ رسول را پسند نہ۔ اے بوت عشاء نماز۔ وكان ينفتل من صلاة الغداة حين يعرف الرجل جليسه ويقرأ بالستين إلى المئة۔ فجر نماز چہ ٹیم با وانت؟ اے گپ انت۔ آ معلوم بوت۔ اے وقت، اے وقت، اے پیم فجر بابت۔ فجر بابت اش ات کہ وقتی چہ نماز فارغ بوت اللہ رسول، ہمے وقت فارغ بو کہ يعرف الرجل جليسه۔ مردماں وتی کشے نشتگیں مردماں را پجاہ کاورت کہ اے کئے۔ یعنی آ زمانگا دگہ چراگ روشنی خاصے نیست ات۔ گیشتر تہاری ات۔ یعنی ہمے کہ روشنی بوت کہ مردماں کشے وتی نشتگیں مردماں را درست کو کہ اے فلانی ہے۔ اے یک۔ و انقدر وقتی پشت گہت پر روچے درآیگا کہ يقرأ بالستين إلى المئة، کہ تقریباً چہ 60 آیت بگرے تا 100 آیت تلاوت موقع برسی تو نور رو درے۔ چہ معنی ایشی کہ یعنی شر محل گوں وقت داخل بوگا نماز وانگ، چیا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز کہ وانتا، چار پنچ آیتی وہ نہ وانتا۔ درمیانی یک معتدلیں یک تلاوت فرمائنتگی کہ اے مئے شمئے دور مطابق اگہ ما کم بگریں نیم ساعت وہ بوت کم پکا۔ کہ آ مردمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پشتا اللہ کلام گوشدارگ چی لطفی آتا۔ اللہ رسول جندا چقدر لطف آتا اللہ کلام تلاوت تا۔ یعنی چہ نمازا کہ فارغ بو، گڑا اے دوئیں خاصیت و حالت مشاہدہ بوت کہ مردم زانت کہ منی کشا کے نشتا و چہ 60 تا 100 آیت مزید تلاوت آرا موقع برستے۔ تو اے بوتنت وقت، فرصت نمازانی کہ اے وقت و فرصتانی تہا ہر یک نمازے کہ اللہ مئے سر فرض قرار داتا، بایدیں کہ ہما وتی وقت تہا ادا ببی کہ اگر وقت تہا ما آرا ادا مکنیں، آ نماز اللہ دربارا قضا حساب بیت و اللہ وش نبیت چہ اے چیزا کہ یک عبادتے کہ انسان کنت، آئی تہا نقص و عیبی پیدا ببی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.